خواست کروڑ داسا عبید سہرائی صاحبان کی اوبرے تین شاعری پیش کی. عبید سہرائی صاحب. بسم اللہ الرحمن الرحیم. بعض منتوار سنگتا تھا کل مستیتنا فردس نہ سیڈا کا اکاؤنٹ فردس مہرنا مرکز ہراد پار کل مہرنا مرکز ہراد پار کل بر اس خل چکرس نالا ننا. بس برے وتنا شاعری نہ سیڈا اکاؤنٹ گل گلاب خن تنن دا سال سے گل گلاب خن تنن دا سال سے لاجواب خن تنن دا سال سے خنک خیسن تار مونے روب تاب خنک خیسن تار مونے روب تاب اے اکاب خن تنن دا سال سے سرو کدٹ گو سنوبر نامثال سرو کدٹ گو سنوبر نامثال او شباب خن تنن دا سال سے زمزرا کا لوز لوزان اون امیر زمزرا کا لوز لوزان اون امیر دا کتاب خن تنن دا سال سے چاندئی توبے شکی کروک چاندئی توبے شکی کروک بے نکاب خن تنن دا سال سے شمع پروان غاتا قاتلے شمع پروان غاتا قاتلے خن خراب خن تنن دا سال سے مستلکانٹ میں کشیان است پننا شیخ جی میں کشیان است پننا شیخ جی نن شراب خن تنن دا سال سے میں کشیان است پننا شیخ جی میں کشیان است پننا شیخ جی نن شراب خن تنن دا سال سے مکتا عرضے نیک نام شہرنا سیرائیے نیک نام شہرنا سیرائیے مستجاب خن تنن دا سال سے.